اسی آنے کوکونٹ، بسم اللہ، میں ٹرائی کرنے آں، کھلی تے کھانا پیسی۔ مزہ کیسا؟ او ہو ہو ہو۔ الحمدللہ۔ اتنا مزہ۔ اوہ ہے بچپن نا جیہڑا ٹیسٹ آ لے۔ اللہ نے معیار ہی کیا۔ معیار اوہ ہے بالکل۔ کافی اچھا ٹیسٹ ہے جی۔ اور جیہڑا نا تساں پتہ ہے کہ پہلے زمانے جیہڑا نا ساڑے دور وچ کہڑے نے اوپر پیٹیاں نہیں آئیاں جی۔ جی، جی، بالکل۔ اس نے جیہڑا نا اے اچھنیاں سن، اے کریم رول تے میں نا کیا بات ہے جی۔ او وقت اساں کی حالے یاد ہے۔ رش تک کتنا، کافی رش پیا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ باقی عوام گوشت وغیرہ گھنی رہی ہے اس ٹائم، اور اس ٹائم موجود ہاں جی ہوٹل نی گلی چ، کھانے ٹائم ہے جی، اور تک کسی نہ کہ عوام روٹی شوٹی کھائی رہی ہے اس ٹائم۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم موجود ہاں جی مقبول بادشاہی چوک۔ باقی اساں ٹوپی کوئی نویں گھندی سی، باقی کمنٹ کری ضرور دسے ٹوپی کیہہ لگی رہی ہے۔ اس ٹائم تساں دسنے جی اتھے ریڑھیاں لگیاں، فروٹ وغیرہ لگے نے۔ اج تساں پتہ کہ سردی نا سیزن ہے تے میوے شیوے چلی رہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ خیریت ہے، میں ٹھیک ٹھاک۔ باقی تساں دسنے جی اتھے اساں تکی سکنے کہ اے لگے ہیں جی، اے کرپس، پاپڑ، نمکو، دالاں، گڈیاں کھلیاں، اے ڈبے شبے جیہڑے میرپور چکسواری اگے جانے۔ اور باقی تک اس نے ڈبے کھلتے ہوئے۔ اے تو کوئی سی آنے جی، اے مرغیاں نی گلی۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم مائی یوٹیوب فیملی۔ امید کرتا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہے، اللہ تعالیٰ عزو ایمان سو سو تک جی اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ سونا میزبان غلام مصطفیٰ اج کی نویں ویڈیو کنی تساں خدمت پیش ہیں جی۔ تمام مائی یوٹیوب فیملی کی جمعہ مبارک ہوئے، مسے اساں جمعہ پڑھی تے آئے ہیں جی بازاراں نی سائیڈ۔ انگلینڈ سوں کافی بندے آخنے سن کہ سو لاسٹ دن سو بریانی کھادی سی، اس نی ویڈیو بناؤ۔ سو بلکہ بنائی سی پر سو ٹیسٹ نہیں پایا بنو پلاؤ نی۔ اج اساں جائی رہے جی چوکا اچ، او بریانی جیہڑا نا او جمعے کی لگنی ہے۔ میں گیا سا لاسٹ ٹائم تے او بھائی یار آخنے کہ اساں جمعے کی ریڑھی لانے آں۔ تے انشاءاللہ ہن اساں بازار پہنچے آں، اساں کی دساں ٹیسٹ وی کیا اس نا معیار ہے۔ تے باقی ساں ویڈیو کی انجوائے کرو، موسم کافی خوبصورت ہے۔ تے دعائیں ضرور اپنی یاد رکھے۔ اور تکی سنا کہ بازار نی رونق ماشاءاللہ اس ٹائم موجود ہاں جی اساں بھٹی چوک وچ، مارو جی کیمرہ مار صاحب اگے۔ اور تکی سنا کہ ٹرانسپورٹ چلی رہی اس ٹائم، اج جمعہ ہے، تکی سنا کہ مسے جی ہن عوام جمعہ شمعہ پڑھی نکلی، اپنی شاپنگ وغیرہ کرن۔ اور موسم بارشاں نا بنتا ہے۔ تمام گوشت وغیرہ کی ہے اس ٹائم۔ اے اساں پہنچے ہیں جی ون وے۔ جیہڑی کپڑے نی دکان، جتیاں اج بند نا، تساں پتہ ہے جمعے بازار جانا بند ہے نا۔ ہور تساں کی کھان پین لبھی جاسی، فروٹ، ادھر جیہڑے چادراں، اینکاں وغیرہ اے لبھی جاسن۔ ہاں جی ناظرین، اساں پہنچے ہیں جی مقبول بادشاہی چوک۔ ادھر اساں کی کھان پین ریڑھیاں وغیرہ تکی سکنے لگی ہیں۔ تساں پتہ کہ سردی ہے، مونگ پھلی نا ٹائم اس ٹائم زور ہے۔ اور باقی لونے جی بریانی اس ٹائم بھائی ہور کی جگہ لبسن، تکنے کوئی۔ نہیں تے انہاں نے ہوٹل آپ لگے سن۔ انہاں نے جیہڑا نا ہوٹل ہے جیہڑا، تے او ہے جی، اے جیہڑی اگے اپر جیہڑی گلی جانی، اس سائیڈ جیہڑا انہاں نا ہوٹل ہے، گجر ہوٹل۔ باقی اساں فاسٹ فوڈ لونے آں کہ اگر لبھی کتے ادھر کھائی ساں۔ باقی آ ویگن کھلتی ہے جی، کیا بات ہے جی، ہن ویگن وی جانی ہے جی۔ اور باقی ڈبہ کھلتے جی میرپور جاسی اس ٹائم۔ اور اے ہے جی مقبول بادشاہی چوک۔ اے نیچے ہوٹلاں نی گلی لگی جانی ہے۔ لاسٹ ٹائم انہاں اتھے ریڑھی لائی سی اتھے، پر کونی کوئی نظر آئی رہی اس ٹائم۔ بھائی ہوراں نی کوئی ریڑھی لبھی۔ تے چلو تکنے آں نیچے نی سائیڈ، باقی گوشت بکی رہیا جی، اے ہوٹلاں نی گلی ہے جی، رش تکو پیا جی، عوام اس ٹائم روٹی شوٹی کھائی رہی ہے جی۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، باقی اساں کی بھائی ہور اتھے لانے نے جیڑی دیگ، او کون لبھی ریڑھی انہاں نی۔ جلنے آں جی، جیڑا گجر ہوٹل ہے مین اتھے، اتھے انہاں نے کھانے شانے لبھی جانے، او اساں دساں انشاءاللہ، ادھر جلنے آں ہن پر۔ اے ہے جی ہوٹلاں نی گلی۔ تے اس ٹائم تکی سکنے جی عوام گوشت وغیرہ گھنی رہی ہے جی، رش تکی سکنے، کافی رش پیا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ باقی عوام گوشت وغیرہ گھنی رہی ہے اس ٹائم، اور اس ٹائم موجود ہاں جی ہوٹلاں نی گلی چ، کھانے ٹائم ہے جی، اور تکی سکنے کہ عوام روٹی شوٹی کھائی رہی ہے اس ٹائم۔ اے تکو جی برات جائی رہی ہے جی، لیکسس اسی برات آخنے۔ اج کل تساں پتہ ہے کہ اے گڈیاں چلیاں، تے پہلے دور وچ جیڑیاں سن جی، ہائی ایساں جانیاں نہیں سن، کاراں کو جانیاں نہیں سن۔ ہن اج کل تساں تکی سکنے کہ اے گڈیاں جانیاں، پراڈو، لینڈ کروزراں۔ اے تکو جی براتاں نی گڈیاں، انہاں نے جی گڈیاں کھلیاں، ڈبے شبے جیڑے میرپور چکسواری اگے جانے، اور باقی تکی سکنے ڈبے کھلتے ہوئے۔ اے تکو اسی آخنے جی، اے مرغیاں نی گلی، بڑی مرغیاں نی دکان ہے اتھے۔ اسی مرغیاں نی گلی ہے، انہاں نا ہوٹل ہے جی۔ اے تکو جی وادی کشمیر 24 گھنٹے سروس، اپنا گجر ہوٹل ریسٹورنٹ، کیا بات ہے جی۔ صبح نا ناشتہ لبھی جاسی وادی کشمیر۔ باقی جلنے آں جی اندر تساں دسنے جی۔ باقی اے کھان پین لبھی جاسی جی، کرسیاں میز لگیاں۔ ادھر ڈشکے پے بڑے بڑے، کیا بات ہے، کھانے شانے پے۔ ادھر اس ٹائم چاہ بنی رہی ہے جی، مزیدار۔ دال پوٹھی۔ دال پوٹھی، کیا بات ہے۔ ادھر دسو جی، یہ کیا ہے؟ موٹا چنا۔ موٹا چنا۔ ادھر؟ آلو پالک۔ آلو پالک۔ او ہو، کیا بات ہے، بہت پیاری خوشبو آ رہی ہے جی اس ٹائم۔ کڑھی پکوڑا۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا جی، او ہو۔ اور کیا؟ کلیجی پالک۔ اچھا۔ چوزے کا کلیجی پالک۔ اچھا، چوزے کا کلیجی پالک ہے جی۔ السلام علیکم جناب، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ ورحمۃ اللہ وبرکاتہ۔ خیریت ہے جناب؟ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے جی آپ کا؟ محمد وزیر۔ کون سے علاقے کے ہیں؟ راکھل۔ اچھا، ترنکھل کے ہیں جی۔ تو آج نہیں لگی جمعہ بریانی جو ہوتی ہے آپ کی، بنو پلاؤ؟ بریانی آج اصل میں آدمی شارٹ تھا، اس وجہ سے۔ اچھا، اچھا۔ آج میں اسپیشل آیا تھا کھانے کے لیے انگلینڈ سے۔ بس شکریہ، اللہ آپ کو جزائے خیر دے۔ آمین جی۔ اللہ اجر دے۔ مہربانی، بہت شکریہ۔ انگلینڈ سے فرمائش آئی تھی کہ بریانی دکھائیں، کیا ٹیسٹ ہے۔ تو نیکسٹ جمعے لگے گی۔ انشاءاللہ۔ اگلے جمعے لگسی جی بریانی۔ منظور ہوا تو انشاءاللہ۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ باقی انہاں نا ہوٹل ہے جی، تقریباً منظور ہوٹل ہے، باقی عوام روٹی شوٹی کھائی رہی ہے اس ٹائم۔ تے باقی بھائی یار ترنکھل نے، راولا کوٹ نے جی۔ مہربانی، جزاک اللہ۔ بہت شکریہ۔ کچھ کچھ نہیں، مہربانی۔ بہت شکریہ جی۔ باقی انہاں نا ہوٹل ہے جی، گجر ہوٹل۔ اتھے وزٹ کرو، انشاءاللہ تساں کی کھانے معیار چاہ کافی اچھا لبسی۔ اور چاہ شاہ لبسی جی، کھانا پینا لبسی، میں کیا بات ہے۔ باقی تکی سکنے کہ گجر ہوٹل، کیا بات ہے، ناجیہ شریف۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم موجود ہاں جی مقبول بادشاہی چوک۔ باقی اساں ٹپی کوئی نویں گھندی سی، باقی کمنٹ کری ضرور دسیا ٹپی کیہہ لگی رہی۔ اس ٹائم تساں دسنے جی اتھے ریڑھیاں لگیاں، فروٹ وغیرہ لگے۔ اج تساں پتہ کہ سردی نا سیزن ہے تے میوے شیوے چلی رہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ خیریت ہے، میں ٹھیک ٹھاک۔ باقی تساں دسنے آں جی، اتھے تساں تکی سکنے کہ اے لگے ہیں جی، اے کرپس، پاپڑ، نمکو، دالاں، حلوہ پوڑی، اس بعد ٹافیاں، میوے شیوے حضرات لگے، کیا بات ہے جی۔ اے پتیسا لگیا جی، کیا بات ہے جی۔ کتنا ڈبہ جی؟ یہ 150۔ 150 نا۔ بادام کتنا جی؟ 600۔ ٹھیک ہو گیا جی۔ اے ریوڑیاں تکو جی، بہوں کھادیاں بچپن چ، ہیں جی۔ یہ کس طرح پیکٹ؟ 100 روپے۔ اچھا، اچھا، باقی اس میں کیا حلوہ لبھی جاسی؟ اے تکو جی حلوہ 400 روپے کا ہے جی۔ ٹھیک ہو گیا جی۔ ادھر تساں کی فروٹ لبھی جاسی، مالٹیاں سیزن ہے، مالٹے اس ٹائم جیہڑا عوام شام کھانی ہے، اور انار شار۔ باقی اس ٹائم تساں تکی سکنے کہ چادراں بندے گھنی رہے، اج کل سردی ہے، تساں تکی سکنے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ ہاں جی، ہاں صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟ کیا ریٹ ہے جی چادر کا؟ ریٹ وکھرا وکھرا ہے۔ ڈفرنٹ ڈفرنٹ ہے جی، وکھرا وکھرا۔ اس نا کیا ریٹ ہے جی اس نا؟ یہ لیڈیز والا ہے، 1200۔ اچھا، یہ لیڈیز کا ہے۔ ٹھیک ہو گیا جی۔ اور اس کا موٹی کا کیا ریٹ ہے؟ یہ 1600۔ ٹھیک ہو گیا جی۔ ڈفرنٹ ڈفرنٹ ریٹ جی۔ باقی ادھر مونگ پھلی شلی جنہاں نا بھجی رہے اس ٹائم۔ لبھی ہے جی۔ باقی رش چیک کرو جی، ماشاءاللہ جی، کیا بات ہے جی۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی بھٹی چوک نے اندر، تکی سکنے کہ جی ٹرانسپورٹ چلی اس ٹائم، اور اج جمعہ، دکاناں شکاناں بند نے۔ اور میں سوچا کہ اپنے بھین بھراواں کی اپنی بچپن نی کشمیر بیکری دسی لاں، جتھے میں ہر روز اچھنا ہونا سا۔ تکی سکنے کہ کشمیر بیکری، بھٹی چوک، ڈڈیال، آزاد کشمیر۔ اے بیکری ہے جی، بہت ہی پرانی ہے، تقریباً 25، 30 سال پرانی ہے۔ باقی اتھا بچپن اساں کافی گزاریا، مطلب کہ جلے جانے تھا گھراں نی سائیڈ تے اتھوں گھننے ہونے ساں۔ باقی جلے اندر تساں کی تو ایوری تھنگ لبھی جاسی۔ اور باقی ملاقات کرانی بھائی یار ساڑے جیڑے خاص بندے نے۔ اے انٹر ہوئی گئے جی، اتھوں انٹر ہوو۔ باقی تکی سکنے کہ پوری میں آنا کیا بات ہے، بیکری اس ٹائم فل ہے، جنرل مکمل سامان لبسی۔ ہاں جی، مائی یوٹیوب فیملی، اس ٹائم موجود ہاں جی اپنی بچپن نی یاد تازہ کرنے واسطے۔ اج اساں موجود ہاں جی کشمیر بیکری پر۔ اکثر اساں سکول جانے ہونے ساں تے اتھوں گزرنے ہونے ساں، یا بازار جانے ساں، اتھوں گزرنے ہونے ساں، اساں جیڑا نا اتھوں جیڑا نا چیزاں کھانے ہونے ساں، تساں تکی سکنے ہو۔ تے بہت میں نا کہ پرانیاں یاداں ساڑیاں اتھے کشمیر بیکری نے اندر۔ بچپن، اچھا، کوکونٹ نے کہنے تے باقی اساں ہور وی چیزاں ٹرائی کرساں۔ اج واپس جیڑا نا بچپن نی یاد تازہ کرساں۔ ساڑے نال بھائی یار موجود نا، اے الے ماشاءاللہ جوان ہونے سن۔ تے السلام علیکم، کیا حال ہے جی؟ صحت کیسی ہے؟ ٹھیک ٹھاک جی، الحمدللہ۔ تے ماشاءاللہ حال ہی اسے دن بالکل تکی سکنے کہ منہ پر مسکراہٹ ہے، کافی اچھی نالی جیڑا نا اخلاق ہے۔ تے ہور کاروبار بھی چلی رہیا؟ شکر ہے رب نی ذات نا، بڑا کرم ہے۔ ٹھیک، اساں تے الے نکے نے ساں ماشاءاللہ، اے حال ہی اسے دن۔ اساں تھوڑے بڑے گئے۔ یہ اللہ نی ذات نا کرم ہے۔ ٹھیک ہو، کتنی پرانی بیکری ہے جی دسو؟ اللہ نا بڑا فضل و کرم ہے، تقریباً 20، 25 سال تو ہے انشاءاللہ۔ 20، 25 سال پرانی بیکری ہے جی، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اے تقریباً الے میں نکا ہونا ساں تے اور کشمیر بیکری۔ کشمیر بیکری آ۔ جی، جی۔ اتھے اپنا بھٹی چوک اندر۔ باقی اج کیا کھلاسو جی، بچپن نی یاد تازہ کرسو واپس۔ کوکونٹ کھاؤ، پیسٹری کھاؤ، بسکٹ کھاؤ۔ ٹھیک ہو گیا۔ بریڈاں کھاؤ، رس کھاؤ۔ اچھا جی، ماڑے صاحب، پہلے جیڑا نا تساں پتہ ہے کہ پہلے زمانے جیڑا نا ساڑے دور وچ کہڑے نے اوپر پیٹیاں نہیں ہیں جی۔ جی، جی، بالکل۔ اس نے جیڑا نا اچھنی ہونے سن، اے کریم رول تے میں نا کیا بات ہے جی، او وقت اساں کی حالے یاد ہے۔ باقی دیو جی، پہلے اساں کی کوکونٹ بلکہ دیو، اساں ٹرائی کراں جی، نال ہی بچپن نی یاد تازہ کرنے آں۔ او جناب، کھاؤ۔ اوہ، کیا بات ہے۔ اے تکو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بچپن وچ کھانے رہساں، تے میں اج ہی کھائی لاں، ٹرائی کری لاں۔ یاد تازہ کر۔ ٹھیک ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹرائی کرنے آں، کھلی تے کھانا پیسی۔ مزہ کیسے؟ او ہو ہو ہو۔ الحمدللہ۔ اتنا مزہ۔ اوہ بچپن نا جیڑا ٹیسٹ آلے۔ اللہ نے فرمایا۔ معیار ایک جیسا۔ معیار اوہ ہے بالکل۔ کافی اچھا ٹیسٹ ہے جی۔ اور فریش جیڑا نا کول بیکری نے مکمل سامان ہے نا۔ بالکل۔ دودھ انڈا نا تیار ہویا۔ خالص، خالص دودھ انڈے نا۔ نہیں، خالص دودھ انڈے نا جیڑا تیار ہونا جی، ماشاءاللہ کافی اچھا ٹیسٹ ہے۔ اور اساں ایک اور چیز ٹرائی کرساں۔ دیکھو جی ماں صاحب، پیسٹری۔ لو جناب، بسم اللہ۔ اچھا جی، ہن جیڑا اساں اے پیسٹری ٹرائی کرساں جی۔ بالکل۔ اچھا جی، یہ کیسے تیار ہے جی؟ یہ بھی کھووا دودھ ہے، شیرہ پائی کے۔ ٹھیک ہو گیا۔ یہ پیسٹری اساں بک کھادی جی۔ کل تے 5 روپے نی لبنی سی، 10 روپے نی، ہن کتنے نی ہے؟ انشاءاللہ مناسب ہی ہے۔ اچھا، اس دور میں مطابق بالکل مناسب۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا جی، اساں مطلب بڑیاں کھادیاں آئے تے میں کہ اج ہی یاد 5 روپے نی ہونی سی۔ 5 روپے بالکل۔ او ہو ہو۔ مزہ آیا۔ زبردست ٹیسٹ ہے جی، ماشاءاللہ۔ بالکل فریش ہے۔ الحمدللہ، بالکل فریش ٹیسٹ ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کدی سنا جی؟ جی، جی۔ کافی اچھا ٹیسٹ ہے۔ اور میں نا، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ کیمرہ مارو نا جی۔ کیمرہ مارو جی، دسو جی، ماشاءاللہ۔ باقی تساں کی انشاءاللہ جنرل سٹور بلکہ پورا مکمل ہے، تکی سکنے کہ بیکری نے سامان ہے، رساں انہاں نی بہت مشہور جی، ایوری تھنگ انہاں نا مشہور ہے کشمیر بیکری والے نا۔ تکی سکنے کہ فروٹ، کیک، بکرہانیاں، بسکٹ۔ اچھا، دیسی انڈے کنے نے؟ دیسی انڈے بھی۔ ہاں، دیسی انڈے، اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ باقی آ کریم رول جی۔ اوہو، کیا بات ہے جی۔ تکی سکنے کہ ایوری تھنگ تساں لبسی اتھوں، فریش مال لبسی۔ امپورٹڈ ڈرنک بھی ہے سارے، چاکلیٹاں۔ ٹھیک ہو گیا جی۔ باقی تساں کی ادھر جوس، ڈرنک، کولڈ ڈرنک، ایوری تھنگ لبسی، چاکلیٹاں وغیرہ۔ سنیکر وغیرہ ہوئی گئے، باؤنٹی ہوئی گئے۔ اور اوپر نظر مارو نا، ریڈ بل رانی۔ او ہو، کیا بات ہے، ایوری تھنگ لبسی جی۔ کافی اچھی ورائٹی رکھی نی ہے جی۔ کیا بات ہے جی۔ سامنے مارو نا۔ پورے صحیح سیمپل لبسن جی۔ پانی اللہ نا فضل و کرم۔ بے شک جی، ماشاءاللہ، نسلے پانی بھی لبسی جی۔ ٹھیک ہو گیا۔ صاف ستھرا ماحول ہے جی۔ بالکل، کوئی شک نہیں جی۔ باقی کرپس جوس نے کیا ایوری تھنگ لبسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، یہ قسم تیار ہے نا؟ کیک پیس والا ہے، لیکن اس سے مربے پے ہونے، فروٹ، دودھ۔ ہاں، سافٹ جانا جی۔ سافٹ جانا۔ ٹھیک ہے، دو آنا تھوڑا ہارڈ ہے نا، جی۔ وہ چالا کھانا، یہ بھی جانا خستہ، بالکل۔ جی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیسی ٹیسٹ ہے؟ کافی اچھا ٹیسٹ ہے جی، ماشاءاللہ۔ کمال نا، خستہ ہے، بالکل سافٹ ہے، سپنجی۔ جی، جی۔ یہ ڈفرنٹ ٹیسٹ ہے۔ چیز ہے کشمیر میں۔ بالکل۔ ٹھیک ہو گیا۔ اچھا جی، مین ساری برانچ کس جگہ ہے؟ یہ بوائز ڈگری کالج۔ ڈگری کالج، وہ بہت پرانی، وہ کتنا ٹائم پرانی سی؟ کافی پرانی ہے، تقریباً 30، 35 سال تو۔ وہ جناب کافی پرانی ہے جی، ماشاءاللہ۔ جی، جی۔ جیہڑے بندے اتھے رہے، انہاں کی پتہ سی کہ جناب ٹائم ہی گیا۔ جی، جی۔ اے تکو جی، بیکری سامان سے کیا ایوری تھنگ لبھی اسی جی۔ بسکٹ، کیا بات ہے جی۔ اے تکو جی، پیسٹریاں، کریم رول۔ اے لے جو، اس تے کیا رولا، باقی گھر وچ ہور لائی کنے۔ یہ ویسے بھی سیمپل ہی ہے۔ ہاں جی، ماڑی یوٹیوب فیملی، تساں تکی سی کشمیر بیکری، ماشاءاللہ تساں کی ایوری تھنگ لبھی جاسی۔ تساں اتھے اچھو، انشاءاللہ تساں کی کھان پین میں کافی اچھا معیار لبسی اور بہت پرانی کشمیر بیکری ہے، حالے بھی قائم دائم ہے ماشاءاللہ۔ تکی سکنے کہ رونق لگی ہے کشمیر اندر بیکری۔ تساں کی ایوری تھنگ لبھی جاسی، تقریباً 25، 30 سال پرانی بیکری ہے، اتھا بھائی رہنے اور ساڑے ڈڈیال اندر کشمیر نی بیکری بہت مشہور ہے اور کافی بندے دور تک اچھنے اتھا جیہڑا کھانے شانے کھانے۔ تے باقی اتھا کیا کچھ بن جانا سر؟ بس انشاءاللہ لوکاں نا تعاون نا شکریہ جی، بہت مہربانی ہے انہاں نی۔ ٹھیک ہے۔ فریش مال اپنا، صاف ستھرا ماحول ہے۔ بالکل۔ کشمیر بیکری کا معیار بھی اچھا ہے۔ بالکل، بالکل، لوگ ماشاءاللہ۔ پسند کرنے، دوبارہ آنے، پھر خرید کے لے جانے۔ صحیح ہے۔ بہت شکریہ جی۔ تے بہت شکریہ جی۔ کشمیر ایسا ڈڈیال تقریباً ترے نہیں چار کشمیر بیکری۔ پنج دکاناں ہیں۔ پنج۔ ایک بھٹی چوک وچ، ایک ڈگری کالج ہے۔ آڑا جٹاں۔ ہاں، ٹھیک ہے، آڑا، بالکل۔ ایک بن، ٹھیک، ٹھیک، بالکل جی۔ ٹھیک، اچھا۔ مین برانچ جیہڑی ہے وہ بوائز ڈگری کالج۔ بوائز ڈگری کالج۔ اے سب اتھوں مال تو تیار ہے نا جی؟ جی، بالکل تیار ہے۔ بالکل جی، صفائی نا خیال رکھے نا، ماشاءاللہ کھانے معیار کافی اچھا لبسی، فریش مال لبسی بیکری پر۔ ٹھیک ہے جی؟ بہت شکریہ۔ جزاک اللہ جی، ماشاءاللہ۔ مہربانی۔ باقی بھائی یار پیسے نہیں گھنے سے، ماشاءاللہ۔ کافی نا اخلاق پسند آیا جی۔ بہت شکریہ جی۔ جزاک اللہ جی، بہت شکریہ۔ ہاں جی، ماڑی یوٹیوب فیملی، جیہڑی بریانی سی، اساں نصیبہ نہیں سی۔ باقی میں انہاں پچھیا تے انہاں کوئی بندے شارٹ نے، اس وجہ سے اساں بریانی اج کل لگی، انشاءاللہ نیکسٹ فرائیڈے کی بریانی لبسی۔ باقی کرساں جی ویڈیو اینڈ تے کشمیر بیکری تساں تکی سی کہ ایوری تھنگ لبھی سی، ماشاءاللہ کافی اوہ معیار ہے، کافی اچھی جیہڑا نا صفائی نا خیال رکھے نے، باقی کھانے جیہڑا پینا یا بیکری سامان ہے وہ فریش ہے۔ آئی ہوپ تساں ویڈیو بہت پسند آئی سی، اگر پسند آئی تو لائک کرنا، کمنٹ کرنا، چینل نے تو ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن تو بس تاکہ تساں کی نوی ویڈیو لبنی رہے۔ تے اس لیے دیو اجازت، اپنی دعا یاد رکھے تے اپنا بھی خیال رکھے، ایک نئی ویڈیو ملساں۔ اللہ حافظ۔